دوعایٚ دانیالٚ نبی. ای سرور، خودایٚ عظیم و با هیبت، کی همیشه تی عهد و پیمانَ اجرا کونی و تی محبتَ کسأنی‌ره بجا اوری کی تره دوست دأریدی و تی دستورَ انجام دیهیدی. امأن گوناه بوکودیم و شرورٚ کارأن انجام بدییم. خطا و نافرمانی بوکودیم و تی دستورأن و قانونٚ جا سرپیچی بوکودیم. پیامبرأن تی خدمتگذارأن بیدی و تی نامٚ امرأ پادشایأن و پیله کسأن امی پئرأن و تومامٚ مردومأنٚ امی سرزیمینٚ مره گب بزه‌یید، ولی امأن گوش نوکودیم. هنٚ وسی تی کلامی کی بر ضدٚ امأن و امی رهبرأن بوگفته بی انجام بدیی و او پیله دنه بلای اورشلیمٚ سر بأوردی کی قبلٚ ان تومامٚ آسمانٚ جیر هیکسٚ ره ایتفاق دنکفته‌بو. ا بلا تومام و کمال هوطو کی موسی توراتٚ میأن بینیویشته بوبوسته‌بو، امی سر بمو. ولی تی فیض طلب نوکودیم تا امی گونایأنٚ جا دس بکشیم و به تی حقیقت رو بأوریم. هسه ای خودا کی امی خودا ایسی، تی خادمٚ دوعا و شفاعتَ گوش بدن. ای سرور، تی فیضٚ وسی نورٚ تی رویَ تی مقدس معبدَ بتأبأن کی ویرانَ بوسته. ای خودا، می دوعایَ گوش بدن، تی چومأنَ واکون و امی ویران بوبوسته شهرَ کی تی نام اونٚ رو نهه بیدین. امی پارسایی وسی تره ایلتماس نوکونیمی، بلکی تی رحمتٚ عظیمٚ وسی ا خوأسته‌یَ تی جا دأریمی. ای سرور، امی دوعایَ گوش بدن و امرَ ببخش. ای سرور، امی گبأنَ گوش بوکون و انجام بدن. ای خودا، تی خاطرٚ وسی دئرَ نوکون، چره کی تی نام تی شهر و تی قومٚ سر نهه.